एक हदीस का मफहूम है, जो शख्स सुबह शाम 4 बार ये दुआ पढ़ेगा, अल्लाह ताला उसके सारे गुनाह माफ़ कर देंगे और उसके पूरे जिस्म को जहन्नम की आग से आज़ाद कर देंगे। اللهم إني أسبحت أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك إنك أنت الله لا إله إلا أنت وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أسبحت أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك إنك أنت الله لا إله إلا أنت وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أسبحت أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك إنك أنت الله لا إله إلا أنت وأن محمدا عبدك ورسولك. اللهم إني أسبحت أمسيت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك إنك أنت الله لا إله إلا أنت وأن محمدا عبدك ورسولك.